صدیق نہ آوے، مدنی ہجرت دا ڳانا نہ پاوے۔ او ہک یار کوں بستر تے نکھیڑی سمئی ویندے، ٻیا یار نال رلئی ویندے۔ فرمائن صدیق کنوں ہک لحظہ نکھڑݨ برداشت نہ فرماوے، ٻیا ہک یمن اچ یار رہندا ہس، جیڑھا مدت تک نیر وہاوے، میل ملݨ اچ نہ آوے، بھاویں پڄ ونڄے مدینے، ول وی مٹھا محمد منہ نہ ݙکھاوے۔ فرمائنے ہوں نکھڑے ہوئے کیتے لجپال مدنی نیر وہیندے ہن، چولے دیاں تݨیاں لہیندے ہن، فرمیندے ہن، إني أجد نفس الرحمن من قبل اليمن۔ فرمائنے وو یارو، میں چولے دیاں تݨیاں تاہوں لہائی ٻیٹھاں، یمن کنوں اپݨے رحمان دیاں خوشبوئیں پئی ٻیٹھاں۔ فرمائنے یمن اچ میݙا ہک ڈھول تشریف لئی ٻیٹھے، جیندے دل وچ رب خود تجلی فرمائی ٻیٹھے۔ یارو، جیڑھا یمنی عاشق ہا، یمن دے رہݨ والا، او کون ہا؟ او میݙے مدنی دا عاشق اویس قرنی سئیں ہا۔ میکوں حکم تھئے جو اویس قرنی سئیں دا واقعہ تھوڑا جیہا سݨا چھوڑیجو، جے سݨو تاں سݨاواں، نہ تاں حضور دے عاشق دی